من بعد ما حصلنا على هاد النقط هادو وعلى هاد الجدول، الهدف ديالنا الآن هو أننا نمشيو ناخدو هاد الشي هذا الان طابلور. يمكن دوك ناخدوه لإكسل ولا ناخدوه لواحد لوجيسيال اللي كيتسمى ريغريسي. إذا أولا نفتحو ريغريسي. باش نفتحو ريغريسي أول حاجة خصنا نديرو هو أننا نمشيو ديفينيغ ان بوان داكسي. دونك ديفينيغ ان بوان داكسي يعني البلاصة اللي غادي تحط فيها هاد الريغريسي باش يمكن تيكزيكوتا مباشرة. أنا حطيتو هنا في واحد لو ميم دوسينيت اللي حاط فيه هاد لا فيديو اللي هو شيت دون ان فلويد. فوالا دونك اوفغيغ. فوالا اختاريت هنا، راه اختاريت يعني واحد المسألة هنا. دونك ريغريسي ديفينيغ بوان داكسي. هنا نورمالمون غادي نختارو ريغريسي بور ويندوز، داكور، ولا كاين ريغريسي بور دوس. دونك حنا غنختارو ديال ويندوز. دونك هنا غادي ندوز ديريكتومون نمشي للريغريسي اكزيكوتي ريغريسي. اوتوماتيكومون راه غادي يمشي يجبد ليا ريغريسي، عطيني ان طابلو اللي هو هذا. دونك هاد لو طابلو هنا كاين واحد المجموعة ديال الاختيارات. يمكن ندير تريي، ممكن ندير اجوتي. دونك هنا اللي كيهمنا حنا هو اجوتي ان غروندور، اللي كتهمنا هي لا فيتيس. دونك غنزيدو لا فيتيس. le nom de la grandeur c'est la vitesse. ثم un commentaire, donc vitesse du centre G de la vie, une étiquette du graphe si vous voulez. La variable, donc la variable c'est la dérivée de y par rapport à t. بويسك لو موفمون كيتم غير وفق y بالنسبة ل x، يعني ما كاينش عندنا المفروض أن يبقى فيه زيرو. حنا ما كنقادوش داك البوانتاج. إلا قادينا البوانتاج مزيان مع لاكس ديال لي زيكغيك راه هنا غيعطينا 0 في جميع القيم. دونك هنايا unité non conforme. دونك هنا l'unité oui c'est pas le nom, donc c'est mètres par seconde. Là voilà. Bien. ندوزو الآن لأوتر شوز. نزيدو واحد لا غروندور أخرى اللي هي لاكسيليراسيون. دونك لاكسيليراسيون A. L'unité c'est le mètre par seconde au carré. Commentaire c'est accélération du centre G. Voilà, donc une étiquette. La dérivée, c'est la dérivée de y, de v par rapport à t. Ok, d'accord. Donc هنا كنلاحظ واحد لي بوين اللي هما ماشي منطقيين، هما هاد لي بوين اللي فيهم لا فيتيس نيجاتيف. دونك جو بو إليميني هاد لي 3 كولون هادو، هاد لي 3 بوين. دونك جو دوا لي إليميني. Supprimer ligne. Suppression des données sélectionnées, oui. Donc on a 17 points. Voilà. Donc هنا غندوز للغراف. غندير غراف فيريفي باش كيعطي لي ميساج. دونك هنا لي كوردوني غادي نختارو هنايا y en fonction l'axe des abscisses t, l'axe des ordonnées y. Voilà. Donc la courbe il est comme ça. يمكن نغيرو لا courbe نديرو في en fonction de t. Voilà. Donc هيا voilà, il tend vers une vitesse اللي هي une vitesse limite. Donc مشى من لو زيرو غادي vers un point. يمكن نديرو هادوك لي زاسامبتوت باش نشوفو، ولا نضيفو ان موديل. دونك لو موديل اللي كاين عندنا بطبيعة الحال خصو يمشي عندنا حتى الزيرو. اوبسيون
de la modélisation. Option de la modélisation. Échelle de la modélisation sans le 0, donc le 0 inclus. Calcul, valeur, couleur, donc une autre couleur, une couleur rouge, une couleur rouge, donc c'est la couleur du modèle. Je me compare. Voilà. Les coordonnées, donc la couleur bleue, l'étiquette, line, versé, et la fonctionnalité, l'étiquette, couleur séparée. Donc on a un pointier. Voilà. Donc je vais donner les points. Voilà, donc là, les points expérimentaux, le modèle. Et donc on peut ajouter autre outil. Line. Et bien sûr, là, le tangente. Voilà. Voilà. Voilà, donc هنا تعطينا les valeurs, donc اللي بنشوف هناك la vitesse limite. Voilà, la vitesse limite تقريبا voisinage ديال 1,77. Il est comme ça. هنا كاين واحد لاشيت شويه، donc 1, تقريبا 7 بقات فيكس. 1,7 هي la vitesse limite. Les outils, donc on a recul libre. Placer l'origine. Donc c'est comme ça. On s'arrête ici. La loupe. Si on par exemple zoomer une partie de la courbe. Voilà. Copier le graphe. Il a bien سجلي مثلا. إذا كان سجلي باش يمكن ليا نكوبوليه فشي مكان مثلا هنايا في وورد ولا voilà. Copier les valeurs. Donc je peux copier le tableau. Je le clique ici. Donc revenir aux grandeurs ici. Je peux copier dans l'édition. Et en fait, normalement, avec un je dois sélectionner toi. Copier, allez. Moi, là. Voilà, donc j'ai les données. Ou bien je peux les coller في l'Excel مثلا. Donc je peux les imprimer.